خان جڑا میلے کروے دا ہے او دے اولاد بھی ائی کھڑے لے تو نیک کرے سہی ساری دل دعا ہے رب اللہ جنت تے جا رہے کچھ چھڑے دے پیا ہے تو بھائی آخری طاقت میری مقصود پہلوان چھلا چین پر بکھر پٹھا استاد عارف پہلوان بکھر والا ایک واخ دے نا نومی پہلوان چین پر گجر والا پٹھا سہز پہلوان اتے والا جڑا تالی نہیں مرے نا والا سچو نہیں سادا اے کچھ جیوال ایکو نیک سو کشتی کو جب تک کشتی نامی کے تو سامدار خالی نہیں کرنا نہ چلے ٹائم میں کھڑی رہے ٹائم نہ دے جلنا جے کنے دے انعام دے سو شبان پہلوان کو مقصود چھلا نومی پہلوان چین پہلے گجرالا کشتی جاری ہے سہی ترائے نارے اے عوام ذرا باہر بن جائے بابا ہوئے بھائی امام کھڑی باہر بن کھاؤ باشا یار نومی کوئی نام دے سو سہی سوال کو